دا فارنی آ چوزاک بسنو۔ ہرا لیبارٹری آن اوفتا کشانو ایسنو، تھائی لینڈ نا لیبارٹری آن ایسنو، تو ہرا لیبارٹری آن ایسنو۔ اوفتے اگر بلوچستان نا وارثی نا داخہ شوق ارے، گڑا ایجنسی تا پاننگ آ اسلام آباد ٹی ایلو قوم آتا مون آ کہ ارے، ننا نیاڑی تے، ننا ننگ آتے کہ ارے، بے عزت کتوس۔ دا نیاڑیک انت گویا اسو؟ نا جائیداد نا ہلنگ کہ اوڑے ہنتوسو کہ نی سوختہ مسس، ہناس اوفتا مونا احتجاج اس کریس۔ نا میراث نا ہلنگ کہ ہنتوسو۔ نے راہی کروکا دیر ءُ، اوفتے نن چانہ۔ پائے دے ئنا روشنی ءِ، دا پینڈی ئٹ ڈکنگ مفک۔ نا و نما ہمو راہی کروک آتا کرتوت آک بلوچستان نا مخلوق جوانی آ واقف ءِ۔ و نم دا ثابت کریرے، دنیا نا مونا ثابت کریرے کہ دا مخلوق ءِ دروکا دا ریاست ءِ اور ریاست نا ادارہ غاک ہرا حرکت آتے نم اسلام آباد ٹی کریر۔ او تینا چناس پٹنگ کہ ہناسو، کس اس تینا ایلم اس پٹنگ کہ ہناسس، کس نیاڑیس تینا ارے نا پٹ پول کہ ہناسس۔ ہمے انت تکلیف اس ئس کہ دا کار لشکر اس کریرے، ہنارے ایڑے۔ نم تینے بھلو بھلو ترم خان پارے، بلوچ ننگ و ناموس نا تینے وارث پارے۔ اسیکا لائق کبو تینے، واقعی نم بلوچستان نا ننگ و ناموس آتا وارث ارے؟ نم کہ ارے دا بلوچستان نا دا کوئٹہ نا نالی تا وارث پاننگ نا کہ ارے لائق افیرے۔ اسہ ہمبل اس ئس۔ ہناکہ لانک تفیسس، ہناکہ خنا نیاڑی سے گد کاٹم آ، تینا لانک ءِ کشا، اونا کاٹم آ شاغا۔ دا خواجہ غاک کہ اریر، ایجنسی تا کرتوت آتے ڈکنگ کہ ارے، تینا پچ آتے کشنگ ٹی۔ ایجنسیک نمے اسمبلی تیٹی ہتنگ کیرہ، نمے کامیاب کننگ کیرہ، نمے نگراں وزیر کننگ کیرہ، لیکن دا مخلوق نا است ٹی کہ ہرا نفرت ءِ نم تینکہ پیدا کننگ ٹی ارے، ہمو دے آن خلیبو کہ ہرا حرکت ءِ تئی نم کننگ ٹی ارے، نما قبر آتے داڑے جاگہ تیر مخلوق، نم ہمو حرکت آتے کننگ ٹی ارے۔ ننگ آن، غیرت آن کہ ارے بھلو گڑا ہچ اف۔ سرزمین و وطن آن کہ ارے بھلو گڑا ہچ اف۔ اینو نم اسلام آباد نا شار ٹی مخلوق نا مونا کہ ارے تینا نیاڑی تا ویڈیو تے پیش کننگ ٹی ارے۔ تینا نیاڑی تے پارے اوڑے دہشت گرد ءُ۔ ہمو چنا تے پارے، میڈیا نا مونا نم پارے کہ او دہشت گرد ءُ۔ نم پارے نم شہید آتے کہ ہنارے۔ اوڑے کیمپ خلکرے شہید آتے کہ۔ ہرا شہید آک؟ ہرا شہید آک؟ دن نا دو آن شہید مسنو۔ کشمیر نا شہید آک نا، ہمو ہندوستان نا بارڈر آ ہموڑے کیمپ خلبو نا۔ ہمو احتجاج اس کبو ہندوستان نا بارڈر آ۔ کسر ءِ تپیرے، کشمیر آ ہنبو، ہموڑے جہاد کبو ہندوستان نا خلاف۔